چوگەي دائىم ماشۇ ئەدەم باشلاپ ئۇرۇشقاندا، مۇشۇ زىڭتۇ شەھەردە قانداق قىلدۇق؟ ھېلىقى مۇنداق بىر چوڭ قىلىچى بار. ئالغا دەپلا ئاشۇ ئاتنى مىنىپلا يۈگۈرەيدۇ. سۇڭجاڭچۇ، سۇڭجاڭ دائىم ئۇرۇشقان بىر شەمشىرى بار. ئىنىلىرىم، ئالغا! دەيدۇ، سۇڭجاڭنىڭ ئېتى كەينىگە ماڭىدۇ. سۇڭجاڭنىڭ ئېتى كەينىگە ماڭىدۇ، بالىلار، كىنونى كۆرۈڭلار. قىلىچ كۆتۈرۈپ، ئىنىلىرىم، ئالغا! دېگەن بىلەن سۇڭجاڭنىڭ ئېتى كەينىگە داجىيدۇ. ئەتراپتىكى ئىككى چەتتىكى ئادەم ئالدىغا يۈگۈرىدۇ. ئەسلى بىر قوشۇننى باشقۇرغان سەردار، ئەمىر لەشكەر بولغان ئادەم ئالدىدا يۈگۈرۈپ يۈرۈپ، ئۆزى ئادەم چېپىشنىڭ ھاجىتى يوق. چوگەي بۇنى بىلىدۇ، ئوق تۇتقان ئادەم. لېكىن ئاچچىق بار. چوگەيمۇ سەن ئۈچ كۈندە ياكى بەش قېتىم ھۇجۇم قىلىپ، جۇ جەمەت قورۇقىنى ئالغان بولساڭ، مانا مەن چوگەي ئۆزەم چۈشتۈم بۈگۈن. مەن بىرلا ھۇجۇمدا ئالىمەن زىڭتۇ شەھىرىنى، دەپ ئۆزىنى ئىسپاتلاش، ئۆزىنىڭ پەلۋانلىقىنى كۆرسىتىش، ئۆزىنىڭ سۇڭجاڭدىنمۇ ياراملىق بىر ئاتىمانلىقىنى ناھايىتى ئالدىراپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن مانا بۇ يەردە بىز ئەسلى ئاپتورنى ئوقۇساق، مەسىلەن، بىزنىڭكى ھازىرقى مەمتىمىزدىكى داڭلىق پروفېسسور، تارىخچى لياڭ خۇڭدا ئەپەندىمۇ، يەنى يى جۇڭتيەن ئەپەندى بار، بۇلارمۇ چىقارغان يەكۈنى، ئوقلاتقىنى شىۋېنگۇڭ بولغان بىلەن ئۆلۈشكە سەۋەبچى بولغىنى سۇڭجاڭ دېگەن قارارنى چىقاردى. مەسىلەن، كەينىگە بىز 5 مىنۇت قوشۇۋېتەي، ئەسلى مۇشۇ يەردە تۈگىسە بولاتتى.